دادو مان خبر شامل ڪيو ٿا، bureau chief M D Munir Lashari جي رپورٽ مطابق ته ايشيا جي عظيم ليڊر شهيد راڻي محترمه بينظير ڀٽو جي پندرهين ورسي جي حوالي سان گائي مهيسر هائوس تي پي پي تعلقه ميهڙ جي سينيئر نائب صدر بابر اعجاز خان سهول جي صدارت ۾ ٿي گذري. تقريب جي ڪارروائي حبدار شاهه علائي گڏجاڻي ۾ doctor Mehrab Khan Lakhair, Jamil Ahmed Mahesar, P P C T Mehar جو general secretary advocate Riaz Hussain Dero, information secretary M D Munir Lashari, Mir Mujahid Ali Gul, Akbar Khoso Bhotar, Sajid Ali Jamri, Mir Saddam Bolhro, Ashiq Ali Kalhoro, Mashooq Ali Soomro, Zulfiqar Ali Kalhoro, Abdul Hameed Qambrani, Nazar Muhammad Panhwar, Waseem Chandio, Didar Ali Ghural, Younis Ali Solangi, Muhammad Hanif Khokhar, youth هاري ڪاميٽي ۽ سپاف ۽ يوسين جي عهديدارن پي پي جي ورڪرن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. گڏجاڻي کي خطاب ڪندي عهديدارن چيو ته شهيد راڻي محترمه بينظير ڀٽو جي ورسي ۾ ميهڙ کان سوين گاڏين جو قافلو درگاهه تي ڳڙهي خدا بخش پهچي عقيدت جو سلام پيش ڪندا.